السلام عليكم شباب، شلون شبابكم؟ رجعنا وياكم بفيديو. طبعا مثل ما شفتوا بعنوان الفيديو، اليوم عندنا مباراة الشرطة العراقي والطلبة العراقي. فاليوم راح نشوف مباراة الطلبة والشرطة. خلينا نشوف المباراة. الله مهند، تسديدة حلوة. لا والله شوي يعني، لا والله يعني هدف، بس شوف هذا والله لا غلطان، أضحي له هذا الهدف يعني. من هذا شيركو؟ شيركو يعني لاعب أربيل لو أنا ما أدري والله، يعني شيء يعني الدبل مالته أفضل هدف بالدوري يمكن يعني. الله، راسية مهند، مهند على مين؟ مهند على فان زمين. هاي هاي شنو هاي؟ شنو السالفة؟ لا والله يا فرحة ما تمت، والله حلوة سعد ناظر هدف، بس والله هي للطلبة. ساعات تعوض. أتوقع المباراة 1-0 للشرطة أو 2-1، 2-0. والله حلوة، والله حلوة، حلوة حلوة. يلا يا الله على الباص، والله حلو الباص. اللي شوية والله لو هدف يعني ب90 أحسن من هدف شيركو، بس هدف شيركو يعني خيالي. نريد نشوف هدف شيركو يطلع القناة. مباراة الزوراء وأربيل أوتو. شوفوا المباراة تم تصويرها 6 أكتوبر. حلوة حلوة. الطلبة عندهم كرار، وعندهم سعد ناطق، وعندهم يعني هواية يعني قوية والله. وها وفهد طالب. هاي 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 شنو هذا فهد؟ هم طارق لعبة القوة، القوة الجوية حاليا متصدرة، لا الشرطة متصدرة، بس والله لو لا يا حنوص. لا الموس ما أدري، بس لا طبعا بس هاي شنو والله ما أدري. الطالب اليوم سدد، الله والله حلوة حلوة، تألق على الطالب يعني والتسديد. الله حلوة حلوة شوية عن الكاميرا. الله يلا والله شوية يعني. شوية اصابة حسن رائد. قلنا والله حلوة تسديدته، يعني حلوة شي. شنو صار في ماكو اهداف؟ بس تسديدات يعني. يلا فوز سد. شنو هالموضوع سويت لي؟ شنو صار وين الهدف؟ شباب صنعت فيديو سلام اشتراك وباي. ما بين الفريقين ويتقاسم الفريقين نقاط هذه المباراة. فهد اوه اوه اوه، هدف قاتل قاتل، يسجل هدف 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 قاتل للشرطة. الشرطة يسجل هدف قاتل في مرمى الطلبة. لاحظ الإعادة، لاحظ التمريرة، لاحظ الأسيست، وخروج غير خاطئ لفهد يستغل محمد داوود، يضعها في المرمى، يضعها في المرمى. الشرطة يتقدم على الطلبة بهدف، الشرطة يتقدم بهدف على الطلبة بهدف قاتل عن طريق اللاعب محمد داوود. وللمباراة الثالثة على التوالي محمد داوود يسجل لفريق نادي الشرطة. محمد داوود وهدف قاتل في مرمى الطلبة، واعتقد.